Now I become the death, the destroyer of the world. اے گپاں اوپن ہائمر ء وہدے 945 ء اولی رند ء دنیا ء ایٹم بمب جنگ بنت جاپان ء سرا۔ اے ایٹم بمبانی سوب ء 2 لکھ ء چہ گیشتر مردم میرے۔ اے کسہ ء تہا یک نیمگے ہٹلر بی گوں آئزنبرگ ء، دومی نیمگ ء امریکہ بیتیں کہ آ اوپن ہائمر ء نام ء ایٹم بمب جوڑ کننت۔ مروچی چاریں اوپن ہائمر ء کسہ یا کہ ایٹم بمب ء کسہ۔ How did laboratory director J. Robert Oppenheimer end up building a town and testing the first nuclear bomb here? Robert Oppenheimer led what was called the Manhattan Project to develop nuclear weapons. Werner Heisenberg and Robert Oppenheimer are on the front lines of a new battle. Death, the destroyer of worlds. It would have been impossible without him, the father of the atomic bomb, J. Robert Oppenheimer. But Now I am become death, the destroyer of worlds. اولی میان استمانی جنگ ء بیر ء گرگ ء واستہ ہٹلر پاد کے وتی پارٹی ء بنائینی و بازیں ملکے ء سرا حملہ کنت۔ ہٹلر ء جنگ ء یک نقصانے ای بی آ وہدے کہ جیوزانی ہلاپ ء جنگ کنت، بازیں جیو سائنٹسٹ ہستاں، آ ملک ء یلہ دیاں تو تچنت و رواں۔ آیانی توکا یک مستریں نامے آئنسٹائن ء نام بیت۔ او ای رد ء تہا نیل بوہر بیتیں کہ آ کوانٹم فزکس ء توکا کہ ایٹم، کسانیں پارٹیکل، اشانی سرا آ سکی بلائیں زانتکاری بیتیں۔ دگہ یک سائنٹسٹے انریکو فرمی بیتیں کہ نیوکلیئر چین ری ایکشن ء توکا آئی ء بلائیں دستے بیتیں کہ دیمترا ہمے ایٹم بمب ء واستہ کارمرز کنگ بیت۔ او لیزی میٹنر کہ آ نیوکلیئر فژن ء توکا آئی ء بلائیں نامے بیت۔ ای درست وڑے نہ وڑے ء جرمنی ء یلہ کناں و تچنت و رواں۔ ای درستیں سمجھگ ء واستہ مارا کمو سائنس سمجھگی۔ ما چو کسانی ء ونتہ کہ درائیں چیز دنیا ء توکا استاں، آ کسان کسانیں پارٹیکلاں چہ بنتگاں کہ آیاں ایٹم گوشنت۔ ایٹم 1808 ء ڈالٹن ء درگیتکا کہ آئی ء ڈالٹن تھیوری ہم گوشنت۔ ما زانیں یک ایٹمے بیتیں کہ ایٹمے اگاں ما بزوریں، آئی ء توکا چپ و چاگرد ء الیکٹران چکرگایاں، آئی توکا یک نیوکلیسے ہستیں و نیوکلیس ء توکا نیوٹران و پروٹران ماناں۔ 1938 ء اوٹو ہان و لیزی میٹنر اولی رند ء نیوکلیئر فژن ء درگیجنت۔ وہدے آ گوشاں کہ ما یک نیوٹرانی بزوریں و آئی ء یک نیوکلیسے توکا بجنیں، چوکہ یورینیم بہ بیتی یا کہ پلوٹونیم، ای سک ریڈیو ایکٹیو آں۔ وہدے اشانی توکا نیوکلیس ء بجنیں، ایشانی نیوکلیس پروشی، دو دگہ نیوکلیس جوڑ بیتیں و اشاں چہ یک انرجی در و دیمترا ہمی انرجی ء کارمرز کننتیں ایٹم بمب ء واسطہ۔ ای یورینیم بہ بیتیں یا کہ پلوٹونیم، اشانی انرجی ہمینچو بازیں۔ اگاں 1 کیلوگرام یورینیم ء تو انرجی ء بکش ئے، تقریباً 10 روچا چہ گیشتر مکران ڈویژن پورئی ء آئی ء چہ تو لین دات کنے۔ بلے آ وہد لین ء وہد نہ بیتیں، آ ٹیم بی جنگ ء ٹیم۔ جنگ ء ٹیم ء آ چاراں کہ انچکیں بلائیں انرجی ء سورس ء ہستیں، ذریعہ ء ہستیں، ای چی ء واسطہ یوز کنگی؟ ایٹم بمب ء واسطہ۔ یک انچیں بمبے اڈ کنگی کہ دنیا ء ای وڑیں بمب پیسرا نہ۔ ایشی ء بندات چہ بی جرمنی ء، وہدے کہ ہٹلر یورینیم کلب ء جوڑ کنت اور اودا وتی شتریں سائنٹسٹ آئزن برگ ء گوشی کہ ترا ہرچ وڑا ایٹم بمب جوڑ کنگی۔ آئزن برگ جنگ ء چہ ساری امریکہ ء ہم روتیں کہ اودا کانفرنس بیت، ہما کانفرنس ء اٹینڈ کنت۔ اودا بازیں سائنٹسٹ بنت۔ اوپن ہائمر کہ اودا بیت، آ آئزن برگ ء گوشیت، تو بیا مئے گوما ببو، ما شما یک جاگہ ای چیزانی سرا کار کنیں۔ ہائزن برگ یک جرمنی بی، اوشی من شمئے گوما کار نہ کناں، و واتر کیت۔ و پدا جرمنی ء توکا ایٹم بمب ء سرا کار کن۔ ہمے نیاما لیزی میٹنر کہ بیتیں، آ تچیت و روتی ناروے ء و ہمودا چہ گپا درست ء شنگ کن کہ جرمنی ایٹم بمب بنائینگا انت کہ ای گپ مارا وڑی نہ وڑی ء امریکہ ء سر کنگی انت۔ آ ای گپا نیل بوہر و ایڈورڈ ٹیلر ء گوشتی کہ آ امریکہ ء بنتن، شما کہ وڑی نہ وڑی ء شمارا ای گپ امریکہ ء پریزیڈنٹ ء سر کنگی۔ آ گوشاں کہ امریکہ ء پریزیڈنٹ مئے گپ ء اش نہ کن۔ آ پمشکا آ ٹیمبا آئنسٹائن ء کانٹیکٹ کناں و آئنسٹائن ء کنونس کناں کہ تئی گپ ء و لازم زیراں۔ گڑا آئنسٹائن یک نمدی نبشتہ کنت روزویلٹ ء نام ء کہ جرمنی ہرچ وڑا ایٹم بم بنائینگا ایں، ای دارگی ایں، آئی چہ پیسر شما ایشی جوڑ بکنے۔ اگاں جرمنی ءَ ای ایٹم بم جوڑ کو، پوری دنیا ءَ تباہ کنت۔ آ وہدا کہ نیوز در کیت، پوریں دنیا ایٹم بم ءِ درگیجگ ءِ سرا بی۔ آ زاناں کہ نیوکلیئر فیژن کہ وہدے ما درگیتکا، نوں لازم ایٹم بم ءَ و یکی جوڑ کنت۔ برطانیہ و کینیڈا ٹیوب ایلے نام ءَ وتی یک آرگنائزیشنے بنائیناں۔ جرمنی ءِ توکا ما زانیں کہ یورینیم کلب بیتیں۔ امریکہ ءِ توکا یورینیم کمیٹی و جاپان ءِ توکا نی گو بیتیں کہ درائیں دنیا ای چیز ءِ رندا بیتیں کہ مارا وڑی نہ وڑی ءَ ایٹم بم بنائیں۔ امریکہ بندات انچو سیریس نہ بی، آ گوشی کہ ما ای جنگ ءِ توکا نہ رواں، منا ای جنگ ءَ چہ دور بوگی کہ اولی جنگ ءَ منا سک باز نقصان بوتہ۔ داں کہ جاپان امریکہ ءِ پرل ہاربر ءِ سرا وہدے کہ ارش کنت، گڑا امریکہ ای جنگ ءِ بہرے بیت۔ و آ گوشی، نوں منا وڑ نہ وڑی ءَ منا اے ایٹم بم جوڑ کنگی۔ گڑا آ وتی مین ہیٹن پروجیکٹ ءَ بندات کنت۔ و آیانی واسطہ یک مردمی لوٹی کہ ایشی لیڈ بکن۔ گڑا آئی ءِ شتریں کینڈیڈیٹ بیتیں، اوپن ہائمر بیتیں۔ آ گوشی کہ یک مردمی اگاں اے کار ءَ سرجم کت بکن، اوپن ہائمر ایں۔ آ اوپن ہائمر ءَ کنونس کناں، و اوپن ہائمر امریکہ ءِ توکا 15 شتریں سائنٹسٹاں درچنت اے کار ءِ واسطہ کہ ہرچ وڑا مارا ایٹم بم جوڑ کنگی۔ اوپن ہائمر یک جاگہے زوری لاس الاموس، شہرا چہ دور یک انچیں ہاموشیں جاگہے کہ اودا وتی پروجیکٹ ءَ کتکو بکناں و چیرکائی کس سہی مہ بیت۔ اے 15 سائنٹسٹانی توکا دگہ یک سائنٹسٹے بی، آئی نام بی ہنریکو فرمی۔ ہنریکو فرمی اولی رندا نیوکلیئر چین ری ایکشن ءَ درگیجی۔ نیوکلیئر انچو فیژن ءَ من شمارا قصہ کتگا کہ چی حسابا یک نیوٹرونے یورینیم و پلوٹونیم نیوکلیس ءَ بجنے یا پروشی، آئی پروشگ ءِ گوما آئی دگہ سے نیوٹرون در کیت۔ گڑا آ سی نیوٹرون اگاں پدا دگہ سے نیوکلیس ءَ بلگ انت، آ ہوں پدا بار باں، آ سی شش جوڑ باں و ششیناں چہ پدا دگہ دگہ سے سے درستاں چہ نیوٹرون در کیت۔ و ہمی حساب ءَ پوری چینے جوڑ بیت۔ اگاں ما کم و ہم یورینیم بزیریں، ایشی توکا کروڑانی حساب ءَ ایٹم مان ایں، او ایٹمانی نیوکلیس بنت ایں۔ او نیوکلیسانی پروشگ ءِ واسطہ اگاں نیوٹرون بجن ئے، اے یکیں جاگہ ءِ توکا ایشانی یک پورئیں انرجی در کیت ایں کہ ایشی ءَ نیوکلیئر چین ری ایکشن گوشنت ایں۔ او ہمیشی سوب ءَ آ ایٹم بمب ءَ درگیجنت۔ وہدے امریکہ ءِ کرا یورینیم بیتیں، پلوٹونیم بیتیں، انچو سائنٹسٹ بیتیں، میتھمیٹیشن بیتیں، او نیام ءَ اوپن ہائمر آئنسٹائن ءِ ہم کمک ءَ زوری۔ وہدے روتیں کیلکولیشن ءِ واسطہ آئنسٹائن ءَ گوشی تو مارا ایشی ءَ کمک بکن۔ آئنسٹائن گوشی کہ شما وت زبر ئے، من شمارا کمک کت نہ کناں، بلے من شمارا گوشاں، اگاں اے دنیا ءَ ہلاس کن، اے ایٹم بمب ءَ جوڑ مکنے۔ بلے آ کایاں ایشانی کیلکولیشن صحیح بیتی و آ زوت ایٹم بمب ءَ جوڑ کننت۔ و آ اولی رندا 16 جولائی 1945 ءَ ہمے ایٹم بمب ءَ جوڑ کناں کہ ایشی ٹیسٹ ءَ کننت۔ آئی ءَ گیجٹ ءِ نام ءَ دینت و اے جاگہ ءَ کہ ابدا ٹیسٹ کناں، آ ٹیسٹ ءَ ٹرینیٹی ءِ نام ءَ دینت، وتی ہما کرسچینٹی ءَ چہ رد۔ آ وہدے چیز ءَ ٹیسٹ کناں، آ اے ٹیسٹ ءَ چہ 9 کلومیٹر دور بنت۔ بلے آ وہدے کہ ترکی ایٹم بمب، آئی ءِ ہمودا 9 کلومیٹر دور ہم شعاع آیانی کرا رونت۔ او اے انچیں خطرناکیں دھماکہ بیت، اے درو حیران بنت کہ ما انچو ایکسپیکٹ نہ کتا۔ آ تقریباً 45,000 فٹ برز ءَ ایشی ءِ دھماکہ رو۔ وہدے کہ اے ایٹم بمب جوڑ بیت، اے گوشاں کہ مارا نوں وتی دشمناں جنگی، اے چونا بنائیننت جرمنی ءِ واسطہ، بلے اے ٹیمبا تک جرمنی ءَ سرینڈر کتا۔ آ چاراں کہ دگہ ملک و ہمے جاپان ایں۔ جاپان ءِ سر ءَ چوناہا امریکہ ضد بی، گڑا 6 اگست ءَ گوشنت کہ مارا یوروشیما ءِ سرا حملہ کنگی۔ اولی کہ آ وتی ایٹم بمب ءَ جوڑ کناں، آئی گوشن لٹل بوائے۔ آئی ءَ یورینیم ءِ سرا چہ جوڑ کننت۔ آ ایشی ءَ راہ دیاں یوروشیما ءِ سرا جننت، بلے جاپان انگہ سرینڈر نہ کن، گڑا آ پدا دگہ یک ایٹم بمبے آ بیتیں، آ آئی ءَ چہ خطرناک تر ءَ پلوٹونیم ءِ سرا چہ جوڑ بیتیں۔ آ سے روچ ءَ رند 9 اگست 1945 ءَ آئی ءَ جناں ناگاساکی ءِ سرا۔ گڑا اے دوئیں ایٹم بمب ہمینچو خطرناک بنت، جاپان ءِ سرا وہدے لگنت، پوریں جاپان تباہ بیت و آ مجبور باں کہ سرینڈر بکنن، پرچا کہ ایشی ءِ وجہ ءَ چہ 2 لکھ ءَ چہ گیشتر جاپانیز مردم میراں۔ او سالاں سال گوزگ ءَ چہ رند جاپان ءِ مردماں آ ہمے چیز ءِ وجہ ءَ چہ افیکٹ بنت۔ ہمے ایٹم بمب ءِ جنگ ءَ چہ دومی میان استمانی جنگ ہلاس بی۔ نوں پمشکا باز مردم ایشی ءَ ہیرو ہی گوشاں اوپن ہائمر ءَ، بلے باز مردمانی واسطہ ویلن ہی کہ پرچا کہ آئی ءِ ایٹم بمب ءِ وجہ ءَ چہ انچو مردم میریت۔ اے اٹیک ءَ چہ رند اوپن ہائمر سک مینٹلی ڈسٹرب بیت۔ او پدا باز رندا روت، پریزیڈنٹ ءِ گوما ہم یک رندی ملی، آ گوشنت کہ شما بایدی ایشی ءَ نوں بند بکنے، ایٹم بمب ءَ دگہ گیشتر مہ بنائینے، لس الموس جاگہ ایشی ءَ بکروجے، بلے آ گوشاں اناں مارا دگہ بنائینگی۔ نوں پمیشکا اوپن ہائمر مینٹلی ای واسطہ ہم ڈسٹرب بیتیں، آ گوشاں کہ تو اے دگہ ملک کمک کتگاں و تو وہداں یک کمیونسٹی بوتگے، کمیونسٹ چونا مئے خلاف آیاں، نوں ہمے واسطہ یہ سک باز ٹرائل بیتیں و سک باز مینٹلی ڈسٹرب بیتیں اوپن ہائمر۔ بلے اوپن ہائمر ءِ قصہ ءَ چہ یا کہ اوپن ہائمر ءِ تامرا چہ یک چیزی مارا چارگی کہ ای سائنس ءَ چی حسابا یک شوقیں زبانے ءِ پیما دیما کاراں۔ سائنس ءِ سرا چچو گپ کناں۔ آیاں سائنس ءِ سرا انچو ترقی کتا، بلے ما وترا بچاریں، ما اے حد ءَ رستگیں، ما دنیگا سائنس ءِ سرا یک تاکے نبشتہ نہ کتا، ما سائنس ءَ ایوہ ڈسکس نہ کنیں۔ مطلب، ایوڑی چونیں بہترین زبانے ہستیں سائنس ءِ پیمیں۔ بایدی تامرا چہ یا کہ اوپن ہائمر ءِ قصہ ءَ چہ ما ای چیز ءَ بچاریں کہ سائنس چونیں شوقیں چیزے۔